آزمانک، من ہوں پیداکاں۔ نبشتہ کار، اے آر داد۔ آئی ءَ را اے چم باز دوست اتاں۔ اولی رندا وہدے آ پت ءَ مدرسہ ءَ پہ وانگ ءَ برت ءُ نادینت، آئی ءِ چم بے سما ءُ بے گمیں چمانی ہدابندی ءَ گوں دچار کپاں۔ ہمے نمونہ آئی ءَ روچے اوں شم نہ کت۔ آ دنیگا آئی ءِ چمانی سبک ءَ شر بلد نہ بوتگ ءَ کہ ورنائی ءِ دوداں جتا کتاں۔ جنک لوگ ءَ شت ءُ نشت ءُ بچک رہادگ بو۔ آئی ءَ وتی سرجمیں کتابانی سرا دو چم ابدمان کرتگ ءَ کہ آئی ءِ جند ءِ رنگ ءَ بے چاڑ ءُ ملور وانگجاہ ءِ دیوالاں چارگا اتاں۔ گوں آئی ءَ وانگجاہ ءِ ابیتکیں ابیلا اوشتگ نہ بو۔ آ جست ءُ آئی ءِ چمانی شوہاز ءَ گار بوت۔ آئی ءِ لوگ ءِ مردماں آئی ءَ را باز شوہازت، بلے شوہاز، شوہاز ءِ شوہاز ءَ گار ات۔ مدتے ءَ رند آئی ءِ مردماں آرا دل ءُ ستک شموشت ءُ بے خیال کو۔ آ کجا کجا نہ شت ءُ کجا کجا آ نہ شوہازت۔ اے راہانی سرا باریں چنچو چماں آ لوٹت، بلے آئی ءَ وتی دل چہ وت جتا نہ کو۔ آ ہمودا اتک ءُ پیر بوت ءُ ہمودا اتک ءُ وتی بارش بود کہ اودا کسے ءِ پادانی پد ءُ نشان ءُ سارا نہ اتاں۔ آ ہما گیابان ءِ ریک ءُ ہاکاں بار دات ءُ کل کت۔ چرے آزمانک ءِ وانگ ءَ پد آئی ءِ دست ءَ چہ کتاب کپت ءُ تاک تاک بو۔ آئی ءَ انچو گمان بوت کہ منا ہوں وانگجاہ ءِ زمانگ ءَ انچیں جنکے دوست بوتہ کہ آئی ءِ چم دنیا ءِ چماں جتا اتاں۔ آ چہ کرشی ءِ سرا پاد اتک ءُ آدینک ءِ دیما اوشتات۔ من داں ہما وہدی بیرا نہ کناں ءُ نیاہاں، داں وہدے گوں آئی ءَ دچار نہ کپاں۔ آئی ءَ وتی سامان بستاں ءُ رہادگ بو۔ ہما چمانی شوہاز ءَ کہ یک برے آ آئی ءَ نہ رستگ ءُ بیران بوتہ۔